بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والہ۔ و مرچی منی چہ حقیقتاً یک نصیحتے ہستیں، خاص کر مات پتانی واسطہ سانگ باریا۔ چیا ما گیشتر ہمے حب داریں، ہمے خواہشت داریں کہ سانگ مئے وت مہ وت ءَ بہ بی۔ برازتکاں ما وتی بزیراں، یا کہ گوارزتکاں، یا کہ تریزتکاں، یا کہ ناکوزتکاں۔ اشی ءِ وجہ ہمیش ایں، اولی چیز کہ منا وتی مردم دوستر باں، و دومی چیز تاکہ مردم گوشتے دیر مہ باں۔ چہ اگاں سانگ نہ کنے گڑا مردم دیر بی۔ اے یک شریں ہبرے، بلے کدی کدی ہمے چیز ءِ وجہ ءَ براتانی توکا یا کہ گوہارانی توکا یا کہ سیاد و ناکوزتک و تریزتکانی توکا باز ناراضی بی، سست و سند باں، مرگ و زند باں، ہمے چیز ءِ وجہ ءَ۔ چہ ہمے بلوچانی توکا عادت و کلچری بیتا و دننگا ہا بازیں جاگہاں کہ کسانی ءَ چہ نام گپتش کناں۔ پلان جنک پلانی نشاریں، پلان بچک پلانی زاماتیں۔ اے وہدے کہ مزن بینتیں، بلکہ اللہ اشانی قسمت ءَ نہ کتا کہ وت مہ وت ءَ سانگ بکناں، یا کہ اشاں وت مہ وت ءَ دوست نہ بی، بچک ءَ جنک دوست نہ بی، جنک ءَ بچک دوست نہ بی، گڑا سانگ نہ کننتیں۔ ہمے چیز ءِ وجہ ءَ نی براتانی توکا زہری بیتیں، گوہارانی توکا یا کہ گوہارانی توکا یا کہ سیاد و کس و ناکوزتکانی توکا وت مہ وت ءَ ناراض و زہر باں، سست و سند بنتیں۔ اے یک مزنیں غلطیں ہبرے۔ اولی چیز ہمیشیں، بایدیں ما کسانی ءَ چہ نام گپتش مکنیں۔ چیا ما ہنچو گو بلکیں قسمت ءَ آئین نہ لکھتا کہ دیم ءَ سانگ بکناں۔ آیاں وت مہ وت ءَ دوست نہ بی۔ چیا اے سانگ آیانی وتی اختیار ایں۔ اللہ ءَ اختیار آیاں داتا، بچک ءَ شر و جنک ءَ شر۔ ما زور کت نہ کنیں، مات پت چکاں زور کت نہ کناں کہ پلانی ءَ گوں سانگ بکن۔ لازم جنک پلان بچک ءَ بزیری یا کہ بچک لازم پلان جنک ءَ بزی۔ اناں، اے آیانی وتی زندگی ایں۔ اے آیانی وتی زندگی ایں، اے یک دو روچے ہبرے نہیں، اشاں زندگی گوازینگی ایں ہورا۔ بلے تو وت اختیار کننتے۔ و مئے دین ءَ مارا ہنچو گوشتہ، نبی صلی اللہ علیہ وسلم حدیث ءَ فرمائنی، لا تستنكح الثيب حتى تستأمر ولا البكر حتى تستأذن۔ فرمائنی صلی اللہ علیہ وسلم گوشتے، جنوزام ءَ سانگ دات نہ کنے داکہ آ وت بگوشی، ہو کہ اشیا لوٹاں، اشیا نہ لوٹاں۔ و ہمے ڈول ءَ گوشتے، جنین چک ءَ جست بھی بکنے، جنین چک ءَ بھی جست بھی بکنے۔ چے ای وتی زندگی ایں۔ و ما ہنچو گو حقیقتاً ہنی لوگانی توکا گیشتر زہری و سست و سنداں و مرگ و زنداں ہمی چیز وجہ ءَ۔ چیا آ وہدی کہ زور سانگ دینتے، اولی چیز ہمشی ما دین مخالفت کتا، نبی صلی اللہ علیہ وسلم گوشتے سانگ مدیتے بغیر وتی اختیارا، ما سانگ داتاں۔ و دومی چیز آئے وت مہ وت ءَ دوست نہ بیتے، رند تپاک نہ باں۔ ہر رو لوگ توکا جنک و بچک، جن و مرد جنگ باں۔ و لوگانی توکا خیانت بھی بیتیں۔ مردیں بچک روتیں دگہ جنکی دوست سنگتی چاری و جنین جن بھی ہمے ڈولا۔ چیا اشاں یک دومیگا وتارا دوست نہ بیتے۔ اے غلط ایں، جائز نہیں۔ خیانت یک مزنیں گناہے، بلے سبب چی بیتا؟ سبب ما مات پت بیتگاں وہدے کہ آ زور سانگ داتگنتے۔ زور سانگ دئیگ جائز نہیں، بایدیں اے چیز مہ بی۔ ما ہنچو گو وت مہ وت ءَ تپاک نہ باں، ہر روچ جنگ باں، لوگا خیانت بیتیں، بلکہ طلاق ءَ رساں۔ وہدے کہ طلاق دئیگ بیتیں، گڑا ہمے سبب مئے چی بیتا؟ ما سانگ داتگاں تاکہ ما وت پہ وت ءَ نزدیک بہ بیں، تاکہ ما وت مہ وت ءَ گیشتر دوست بہ بیں۔ ہمے سانگ مرچی یک دشمنی بیتا، دشمنی سبب ہے کہ برات گوں براتا جدائیں، گوہار چہ گوہارا چہ ناراضیں، سیاد و تریزاتک و ناکوزاتک مرگ و زنداں، یک دومیگے لوگا نہ رو، یک دومیگے شکلا نہ چاریتے۔ ہمے وجہ بایدیں ما آیاں وتی اختیار بدییں، آ وت اختیار وتی بکننتیں۔ و پدا ادا بھی من گوشاں، اشی معنی اے نہیں، ما وہدے کہ گوشاں جنین چوکا وتارا اختیار ہستیں، مردین چوکا وتارا اختیار ہا، کہ مات پتاں ہچ اختیار نہیں، انا، مات پتاں بھی اختیار ہا۔ جائز نہیں، جنین چوک واسطہ روتیں ہرچ ڈولیں بچکی کاریتے کہ من لازم پلانیا گوں سانگ کناں، انا۔ چیا مات پت تئی شریا زاننتیں جنین چوکے۔ مات پت زاننت کجام مردین تئی واسطہ شریں، مات پت تئی شری ءَ لوٹاں۔ مات پت تئی واسطہ ہنچیں مردین شواز کناں کہ تئی حق و حقوقاں بداں، تئی زندگی ءَ شری سرا تئی گوما زندگی بگوازینی۔ و ہمے ڈولا بچکے واسطہ۔ بلے بیت کن مات پت غلطاں۔ ما ہنچو گو بیت کنت مات پت غلط بنت وتی اختیار ءَ، بلے ایشی مقصد اے نہیں کہ جنین چک وتی ڈولا ہر ڈولا سانگ کن۔ سانگ نہ بی آئی ءَ۔ جنین چک کہ اگر توری جنوزامی بہ بیتے، نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، لا نکاح الا بولی، لازم آئی ولی امر موجود بہ بی، آئی پت موجود بہ بیتے، آئی سانگ بدا مستر موجود بہ بی۔ ادا مئے اختیار مات پتانی توری چکانی بایدیں ہما ڈولا بہ بی کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنتا، من اتاکم ترضون دینہ و خلقہ فزوجوہ۔ فرمانی علیہ الصلاۃ والسلام، اگا شمارا چہ کسے آتک، شما کرا کسے آتک، دین شریں، اخلاق شریں، گڑا سانگی بدیے۔ ہمے چیزا بایدیں مئے درستانی اختیار بہ بیتے۔ و اللہ سبحانہ و تعالی درستاں پاک بکنتے۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔